الله ڪري هي من ڪو چڱڙو هجي. هو چٽ هيم هن محب شيخ جي گهر جي هٿان ٻوڙ نه چاڙهيو آ. وري هو سائين دوار ڇا پيو نه تون مرشد ماڻهو آ تنهنجي ته گهر ۾ ننگر هلن نه. وري اهو چئي پيو اسان کائي پي ويٺا آهيون. هاڻي وڃون ڪاڏي نوان پاڙي ۾ لڏي آيا آهيون گئس به نٿو هلي ڪاٺيون به ڪونهن. هي گهر ڏسون يار ڪپڙو ته ڀلو اٿس دروازي جو لڳي ٿو امير آ اهو ٻوڙ ڏيندو مانکي. ابي جو به وات ڦڪو ٿي پيو آ. الله ڪري هن کي من ايمان هجي. خير آ خير آ نڪري آ ٻاهر. ڪير آ ڇا آهي؟ السلام عليڪم. وعليڪم. نڪري آ ته ٻاهر ته نڪري آ ڀيڻ مان چڪ وجهه ٿو مائين ڇا؟ بابا ڳالهه ڪر آهي ڪير مان توکي سڃاڻيان ئي نٿو نه. ها نه سڃاڻيندين نه اسان نوان نوان لڏي آيا آهيون ان پاڙي ۾ توهان جيڪو هي جيڪو ڪاٺي وارو در آهي نه وڏو ها اهو جيڪو اڳوڻي ٽيڪٽر لڏل آهي پيو ها اهو اسان جو گهر آهي نه. صحيح صحيح. ها مان چيو پاڙي جا ڪجهه ماڻهو ڏسي چان ته ڪهڙي ڪهڙي طبيعت جا آهن. پر هيڏي ڇو آهين؟ ڇا ڪم؟ هيڏي اهو ابا آهي نه ابا ڪٻالو ها ان جو وات ٿورو ڦڪو ٿي پيو آهي. توهان جيڪڏهن ٿورو مڇي جو ٻوڙ چاڙهيو آهي ته اهو ته ڏيو. مڇي؟ ها. بابا ڪنهن مڇي چاڙهي؟ ڪاڏانهون مڇي آئي توکي مڇي ڏيون؟ اسان دال چاڙهي سي دال اها به ڪڏهوڪي کائي ويهي رهيا آهيون. دال؟ ڪوڙ نه هڻ مان کي خوشبو مڇي جي اچي ٿي. ماڻهو آ ڪتو آ سنگهي ٿو پيو. بابا ڳالهه ٻڌ 400 رپيا ڪلو آ مڇي. ها. 300 رپيا ڪلو آ گيهه. ها. 400 رپيا ڪلو آهن مرچ. ايڏي مهانگ ۾ ڪير ٿو مڇي کائي؟ تون وٽو کڻي هليو آ ابا کان مڇي ڏيو. وڃ بابا ڪاٿون جو اچي ڳچي ۾ پيو آن. هل پوء دال ئي ڏي. دال کائي آئون ڪڏهوڪو توکي چيم ته هاڻي هر ڪو سڪون ڪري ٿو آرام ۾ پيو آ. تون اچڻ سان منجهند ڏينهن ۾ بس در کي ٽڙ ٽڙ لاتي ويٺو آن. نه سوچ نه سمجهه. معنيٰ هاڻي مان ائين موٽي وڃان خالي؟ وڃ بابا وڃ جان ڇڏ اسان جي. ها سائين ست در رليو آن ست در ڪاتئون ٻوڙ نٿو ملي ايڏي مهانگائي. هي حڪومت آ زلزلو آ اسان جي مٿئون. ڪڏهن ٻوڏ ڏيو ٿا ڪڏهن ڪرونا ڏيو ٿا ڪڏهن وري مهانگائي ڏيو ٿا. ڀيڻا هي ڏهون در کڙڪايان ٿو وٽو کڻي ڪو ٻوڙ نٿو ڏي. وڃون ڪاڏي اسان ڪجهه سستائپ ڪيو ڪجهه سستائپ ڪيو ته جيئن ماڻهو ننگر ورهائين پئسو سڀ وٽ جام هجي نه. واقعي هي مڇون صحيح ٿو چئي پر آء هي به ڏائڻ ٿوري دال ڏي ها ته ڇا ٿئي ها. الاء وري ٻيو ڪو در ڏسان وڃي ابي جو به وات ڦڪو ٿي پيو آهي.